يا الله يا نور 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 يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور
يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور يا الله يا نور